آخری حرف نون ہو جمیا شاعری ہے جی قصیدہ میمیاں لامیاں قصیدہ پردا شریف میم پر ایویں نثر اج تک میں نہیں زندگی سنیا کسی تقریر کی تے جے او بولی ہے محبوب کریم تے نادن ہونے دی کتاب نے بولی صورتاں تانوں اگے وی آندیاں نے ذرا میں ترجمہ نہیں چونکہ قران مجید دی بس اللہ ارشاد فرمایا قل اعوذ برب الناس جتھے گل مکھ دی او سی نہیں تے آئی ہے دم واسطے قران مجید دا کلمہ سورہ نا سائیں نا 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 21واں سورہ ہے کیوں لا صرف 20 پہلے نازل ہوئیاں نے 21واں آیا ذرا ویکھیا بھی کرو نا قران مجید تے آخری سورت اے وی میں پوچھنی قران مجید دی آخری سورت کیڑی ہے لا تیار ہو ابتدا مکے دے اندر آئی قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اربا والے سر پھڑ کے بیٹھ گئے یہاں کی ہو رہی ہے الم ترى كيف فعل ربك باصحاب الفيل لام الم يجعل كيدهم في تضليل لام وارسل عليهم طير نبابيل لام ترميهم بحجارة من سجيل لام فجعلهم كاسم معقول لام اربا والے حیران ہو گئے اللہ ارشاد فرما دے رہے الشمس وضحاها ہاں یار والقمر اذا طلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فالهمها فجورها وتقواها قد افلح من زكاها وقد خاب من دساها كذب ثمود بتقواها اذ انبعث اشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فاقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها اربع والے حیران ہو گئے نا شیر اے بولی کیسی نظر ہوئی ہے ماں نے عرب پتر جمعی ہی نہیں جڑا ایویں دا کلام بنا سکے اللہ نے کھڑکا کے چیلنج کیتا ہی ہن بھی ساڈے بڑے بڑے وقار نے سائی نے یہودی نے ماں کھڑی ہے ماں نے پتر جمعی ہی نہیں جڑا ساڈے قران ول انگل کرے کیونکہ کتاب پر حق کی یہ نازل بن اللہ ہی اج بھی قران مجید جڑے کتاب موجود دی چیلنج کردی ہے فرمایا دنیا والے بدعو شہداء کم من دون اللہ اللہ تعالی وجن مردی بلا لو فین لم تفلو ولن تفلو نائم دی بنی ہے نائم دی بنی بننی ہے یہ او کلام ہے جڑا اللہ نے کملی والا مصطفیٰ تے نازل فرمایا کتاب موجود سورہ قمر ہی قمر چاند والی سورت رہ سویرے پڑھی کر جا کے جتھے بھی آیت ختم ہوندی آخری رب راہ آئی پوری سورت دو جا رکھو نہیں ہوں جتھے آیت مکدی ہر حرف آیت در راہ ہے سورہ مومن انہوں اٹھار ماس پارا شروع ہوندے جتھے آیت ختم ہوندی ہو جمع مذکر دا سی گئی دے نون ہی پوری سورت نون تو علاوہ دوسرا حرف کوئی نہیں اے بندہ نہیں ہو کلام کر سکتا کئی سورتہ نے آخر تھی علیہ يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا
او زد عليه ورتل القران ترتيلا انا سنلقي عليك قولا ثقيلا ان ناشئه الليل هي اشد وطواق ومقيلا الف قافيه جاريه كين دي نون تے ميم سوره رحمان دے اندر دو حرفا دا قافيه نون تے ميم نون تے ميم نون تے ميم ايتنا دا كلام كتاب موجدي سوره نباشي دیاں ایتاں نے اللہ اکبر قران دا ایجاد اللہ ارشاد فرماندے نے علم نجال الارض مهادا والجبال اوتادا الف چری والقیامتیاں نشان والجبال اوتادا وخلقناكم مسواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وانزلنا من الموصرات ماء فجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا ان يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتاتون افواجا وفضيت السماء فكانت ابوابا وسجرت الجبال فكانت سرابا ان جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها خابا لا يذوقون فيها بردا ولا شرابا الا حميما وغساقا جزاء وفاقا انهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء احصيناه كتابا فذوقوا فلن نزيدكم الا عذابا ان للمتقين مفازا حدائق واعنابا وكواعب ترابا وكاسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حساب رب السماوات والارض وما بينه من الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا انا انذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا ارباجد ہو گئے اسی واسطے ارباں دے کول جزیہ نہیں لیا جائے گا یا تلوار یا اسلام کیونکہ ارباں نو پتہ ہے کہ جو نازل ہوئے اجمیاں نو قرآن دے رازاں دا پتہ ہے ایک قرآن مجید